داوی علمی تحقیق پرانا کی ہر کار کئی والحمدللہ مضبوط طریقے سر اسم دا تحریک انشاءاللہ شروع دے 7 ستمبر دے زلتا سب چرتا زی دے زلو انشاءاللہ چرتا بزئی اچرتا واسر چرتا بزئی 50 سال جوبلی گولڈن چھ دیتا سب مناوئی سن 1974 کی دا فیصلہ شوئے سملے ورکڑے وا او پہلے ذل پہ سملے کے تحت ختم نبوت دا نعرہ بلند شا ختم نبوت زندہ باد نعرہ پہ سملے کیوں لگی دا کہلے چی قرارداد پاس عزت مند مشرانو انشاءاللہ مرزایانو سرکوبی بکو آزا 7 ستمبر پروگرام با سنگھ جیتا سو دل تک کامیاب ہو رہو آگنا سے چند دیر گویا کہ زیاد کوشش بکوئی چھے 7 ستمبر دا مرکزی پروگرام پا لاہور کے کامیاب چھے کوشش بکوئی کریں انشاءاللہ چھے ہر کلینا ہر علاقینا دا بسونا ہو دا کوچونا ہو دا قافلے روانے بھی چھے فائز عیسیٰ تم پو پتہ ہو لگی اسٹیبلشمنٹ تم پتہ ہو لگی چھو خو دیو سرواسے خدای فضل سے استاسو طاقت چھے دے ٹول اغیار منی وہر ملکون والا منی انڈیا والا وی پاکستان میں ایک مولوی ہے بڑا طاقتور ہے بڑا طاقتور نعزت مند مشران استاسو طاقت نہ ہر سوک واقف دے اخبال اکابر و نقش قدم باندھو چلی گئی وقت پورشو زمادہ بیان بس بدی باندھ بے اکتفاؤکم و آخر دعوانا ان الحمدللہ عبدالحکیم بڑگرام والا رحمت اللہ تعالی او زمان دیو بلوچستان ممبر پیسے ملے کہ آگے نمم مولانا عبدالحقو دا وہ کسان بزرگانو دے بزرگانو دس آئین کی شکونا ندل جوڑ کڑے دس یعنی ٹاپے ندل گولے جسوک دا ختم کی دا با انشاءاللہ نشی ختم ہو لے انشاءاللہ دس پیزوان ورطا شوڑے دا کہنا چی دا حکومتو نا مہران دے چی دا ترمیمون با منگسنگ ختم ہو ستا سکلارو ہم نشی ختم ہو لے عزت مند مشرانو دے آزادی ورکا چی کولشی دا خو آزادی دے جمہوری آزادی دے دا دیو مذہبی کو ایک حق دے چی دا اخبر پروگرام چی دے مرد حالانکہ دا حق چاور کردے دے چی سو قرآن چی دے آگے کی تحریف ہو کی او آگا تحریف شدہ قرآن چی دے پدے زیونوں کی بیالستو لکی گی او خلقوں پر دا پیغام رسے گی دا اجازت اسلام نور کے اسلام اخبر خلاف برتر او اعلیٰ مذہب دے اللہ نبی علیہ السلام مبعوث کو والذی ارسل رسولہ بالہدى ودین الحق اللہ غزاد دے چاہپر پیغمبر مبعوث کو بالہدى ودین الحق ہدا ہدایت سرا و دین حق سرا صدا پرا لیظہرہ علی الدین کلے جدن دین اسلام پر طول ادیان باطلہ و بان غالب راشی دادا قرآن منشا دے دادا اللہ منشا دے زمان دین نصر بلند ان الدین عند اللہ الاسلام دین اسلام نہ اچت بل دین نشتا دیتا غلبہ حاصل ہے عزت مند مشرانو دین تا غلبہ حاصل ہے زمان بعضی دا سیاسی لیڈران دا نور پارٹو چی دی لیکن خواجہ آصف خوندے سڑے چی دے بھائی شملے کی ادھری کی جاہلان دی پتہ نشتا وہی سارے مذہب برابر ہیں سارے مذہب برابر چرتا برابر دی چھے تو دا افسوسناک خبر کہے او دا مسلمانانو دل ازاری کے تو خود جاہل ہی بددی میدان جاہل سڑے ٹول مذہبونا یو شان نشی کے دے اسلام سر بلند ہے وہ اسلام سر بلند ہے و انشاءاللہ ہمیشہ الحق یعلو ولا یعلا دا بلند و سر بلند و دا مغلوب کے دو دا پرند ہے اللہ کو ہے کہ پیغمبر لور کڑے دے دا ہمیشہ غالب ہی ہمیشہ انشاءاللہ عزت مند مشران اگر اسلام اجازت مرو کئی کم خبر چی دی فائز عیسیٰ و داغی دو ملگرو چی دی اخبر دا فیصلہ کے لکھلے دی چی آزادی ورکڑے دے نبی علیہ السلام بدور کی ابو عامر یو منافق کو مقید یہودیت دار اختیارہ کا
نبی علیہ السلام چی مدینہ تا ہجرت کو تشریف روڑو مدینہ تا ندا ورسر ملاو شو بدبخ ورطوئی چی ستا کم ملت دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے ملت ابراہیمی وہی بس بیا زمان فیصلہ کو با اللہ کئی نو تو زمان دا بد دعا دے چی پا من کی سوک نا حق ہوئی چی آغا پردیس کے مرشی بہر ملکی چرتا مرشی دا اللہ کارونا بیا رستو دے او تختدو مدینہ منورین او شام تلال اور شام کی مردار شو شام کی نبی علیہ السلام دا آگے پا بد دعا بعد دعا آمین ویلو جاؤ کم نا حق دا آغا بہر پردیس کے مرشی عزت مند مشرانو دے مدینہ کی دے یہودیت لار اختیار کرے وا یہودیان نمبر نتانگو بیا عیسائی پادری جوڑ اسلام خلاف سازشونا بے کول دا منافقینو یو ڈالا چھ دے آغا ورسروا ندا چھ باہر لارو شام تا ندیو سر رابطہ ساتے روا دا مدینہ کے ناس منافقین دا ایجنٹان وہ دا ابو عامر لکہ پاکستان کے مرزایان یا رافضیان دا دا بہر ملکنو ایجنٹان دی او دا دیو آقا چی دی بہر امریکہ برطانیہ فرانس دا ملکونا دا دیو آقا دی آقا دا داوی ایجنٹان دی داوی پہ ایجنڈا دا کار کئی آوازی دلیل دا دے چی دا قادیانانو یو وقت چی دے آغا پاکستان نلالو مکی ٹرمپ چی دے آغا صدر دا امریکی جوڑ سنو آغی سر ملو شو وی پاکستان کی منگ بان دیر ظلم نکی ایلا جڑے دو دا پارا چی دا چا پا در باندے لاڑو دا امریکی صدر پا در باندے لاڑو او دا آغی پا جو دے کی ناستو چی منگ باندے ظلمو نکی گی او منگ بچ گئی دا غرنگ سنگا چی آغا منافقین ایجنٹانو دا ابو عامر دلتم ایجنٹان پا دے ملک کے ناس تھی عزت مند مشارن ابو عامر ورطا خطو لکو لاخپت دے ملگرو تا منافقینو تا تاسو جماعت جوڑ گئی یو مسجد جوڑ گئی دا بستاسو دفتر بھی اخبر کی نہیں سادلو مسلمانان برازی اگا جدے پرس کوئی او چے سوک در باندے پوئی نشی او دے مسجد کامیاب اولو دا پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خدمت کی لڑشی ورطا ہوئی چرا شی تاسو افتتاح ہو گئی عزت مند مشران و رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبوک تروانو غزوہ تبوک دا پارا او دا منافقین راغو دا مدینے کم خلق و جماعت بیا جوڑ کو جماعت جوڑ کا و راغلو حضور توئی چی راشی تاسو زمان دا جماعت دا مسجد افتتاح ہو کئی اتکم معذورین دی زعفا دی منگویو آگوی تا تکلیف ہو نشی او نزدی مسجد کی اپن موزونہ دے کئی چی موزونہ ازائے نشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے علم غیب کو نہ ہو نوزور فرمائے زروان ما تبوک تا او واپس راغنم انشاءاللہ بیا بگو وعدے ورسرونا کا بیا بگو پلنڈو کے ابخ مختصر دے عزت مند مشارم حضور مدینہ منوری تا چی بیا واپس رات لو تبوک نہ واپس شو دا یو رز مسافت پاتے ہو چی اللہ وہی نازل ہے والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین وإرصادا لمن حارب الله ورسوله راسو کرے سنگا کڑیانے چیدی ملاوے گی دا منافقین اللہ فرمائن والذین اتخذوا مسجدا اگر خلق چاہوی جماعت جوڑ کو نومی جماعت مسجد دائے کے ہو چے پدے با مسلمانان دو گش اللہ کے زمان دے وہ مشرانو اور سرات و جماعتون نور مذہبی ہو دا ویم شاہ احمد نورانی سے پروفیسر غفور سے دیو دا کوشش کرو ذہن کو زمان دا کابر ہو شیوخ و شہود دا حدیث شیوخ ہو کہلے چھے 8ویں ترمیم پاس کے دو نو پاگی کے دا شکون عمرہ ہوستے ہو چھے مرزایان با کم پر معبد کو جڑائی دا آگے ننگا مسجد نہیں دی گورے دا مسلمانانو گوئے کہ عبادت خانے نم دے دا اخپل دا جو معبد دا اخپل عبادت خانے نم با مسجد نہ جوڑے سمرا مضبوط خبرہ زمان دے بزرگانو آگے وقت کے پائین کے راوستے بنا
दावा इस्लाम ना खिलाफ तबलीग बना कई, इस्लाम ना खिलाफ तबलीग ब न कई, दावा आइन के वर्ता लिखे लो उसम आइन के इश्ता दे जजान हो आइन खिलाफ खबर जो कुर्बान शुमा अगर पीपल पार्टी मेंबर दे अब्दुल कादिर पटेल सुमर खस्ता तकरीर करे दे हैरान बशीता सो दे खिलाफ और जजान होता है दी एक फितने को हमने खत्म किया था, आप अब दूसरी शक्ल में उसके जिंदा करने की कोशिश न करें वरना कोई भी जिंदा नहीं रहेगा। देर जबरदस्त तकरीर करे पूरा तकरीर ताज़ोर इंसास ईमान बता दागे फितने सरकोबे को अल्लाह दे उलमाओं का जरिया दसे मजबूत खबर रा वस्ते दसे मजबूत जिदा आजान बन शिकोले मुसलमानान आजान पशानते आजान बन शिकोले मस्जिद बन शि जोड़ोले कलिमा मदसे नशिवेले दा टोले खबरे पकेरा वस्ते पदे शुकुनो की दादा उलमाओं जिद्दोजहद और कोशिशों पर सिमलियानों की शिमले के उलमा नऊ सन 1953 की तहरीक मिर्ज़ायान के खिलाफ उचले दोनों हजार हाँ मुसलमानान दा कालिज नौजवानान शहीदान लेकिन बेसन 74 की चिपे शिमले के दा जमगलुई काबिर मौजूद दियो जद्दोजहदों को दियो जद्दोजहद पर नतीजा बांधे दस आइन मुंतमिलो शो दस आइन चे मुंग पर दल्लारे इज़गी सीधी जमंग काबिर सफा करे वे वही अल्हम्दुलिल्लाह तेज वही का नंबर अल्हम्दुलिल्लाह दल्लारे इज़गी जमंग मशरानो मुंग पर सफा करे दी खास पदे लेन बांधे तक पकार दे चे मुंग आगे लारा बांधे रवान शुरू कम लारा मुंग पारा मुतायन करे वा जमंग काबिरो इज्जतमंद मशरानो नबी अलैहिस्सलाम बांधे वही नाज़िल शगौरों के देर जबरदस्त दलील तास तलाश के वर्कों में लगे हैं ज़हन के वो साथ ही पजड़ के घुटा कई अल्लाह वही नाज़िल लगा जिब्राइल अमीन लागलो हुजूर ला मदीने मुनव्वरे तन दरस दिले दयोरज एक दिन की मसाफत बाकी है। जिब्रील ने आके वही नाज़िल फरमाई और अल्लाह का हुक्म दिया कि इस मस्जिद को आग लगा दो ये जमात और लगवाई पकारदा जो हुकूमत दो माबदून तो और दे लगाई और कि मुसलमानान गुमराह न की अल्लाह फरमाए अल्लाह वही रागा वल्लज़ीना इत्तखज़ू मस्जिदन खलक चावी जमात जोड़ को सलोर मकासद बयान को अगर सलोर वाला पदे वक़्त मौजूद थी मस्जिदन ज़िरारा ज़रर रसूल दा पारा व कुफ्रन और कुफ्र फैलाउल दा पारा व तफरीक़म बैनल मोमिनीन मुसलमानों की इंतशार पैदा करो दा पारा व इरशादा और मोर्चे जोड़ोल मोर्चे दा पारा से दा मोर्चे कारू की दा सलोर वाला कारू न पदे मिर्ज़ायानों के हर मुनाफिक चे इस्लाम खिलाफ अगा रवान दे आगे की बदा मौजूद हुई ज़िरारा ज़रर रसीबा इस्लाम ता मुसलमान ता व कुफ्रन कुफ्र फैलावलो कोशिश बकई और कुफ्र फैलावलो दावरस्तुत खबरकुम कुफ्र फैलावलो कोशिश बकई व तफरीक़न बैनल मोमिनीन मोमिनानों की इंतशार पैदा करो अदम इस्तेकाम पैदा करो कोशिश बकई गैर सादा और मोर्चे बो जोड़ई अक़बल आखाओ दपारा चाबी सर राब्तवी ज़मुंदा दफ्तर भाई ज़मुंगा मस्जिद बनूं बांधे भाई इबादत खाना जोड़ के लिए ज़मुंग बराए रास राब्ता भाई अंदर में हिदायत